گوستگیں کلاس تہا ما بلوچی آب، گال، گالرد، مچرد ءِ سرپدی داتا۔ اے کلاس توکا ما مرچی شمارا گالردانی وڑ و پیم، قسم، گالرد مانا سینٹنس، سینٹنس ءِ چکا قسماں، گالردانی چکدے قسماں، آیانی باروا ڈسکس کنیں۔ گالردانی وڑ، کائنڈز آف سینٹنس۔ پہلا قسم گالردانی گوشتنی گالرد۔ انگریزی تہا اسرٹیو سینٹنس گوشنتی، سندھی تہا آکاریا سینٹنس۔ ہما سینٹنس کہ مارا حالے بدنت، چیزے بیگ بارکا بگوشیت۔ مطلب، I am going to school، من اسکول ءَ روگا آیاں۔ She is writing a letter، اے یک خطے لکھگیں۔ He is my brother، اے منی براتیں۔ She is my sister، اے منی گواریں۔ مطلب کہ مارا یک حالے بدنتے، آ حال چاہے ہست زمانے بہ بی شر، آیوکیں زمانے بہ بی شر، یا گوستگیں زمانے بہ بی شر۔ ہست زمان مانا present, I am going to school، من اسکول ءَ روگا آیاں۔ I was going to school، I will go to school۔ اے نگن ورگیں، اشیا نگن وارتا، آ نگن وارتیں۔ اسرٹیو سینٹنس پریزنٹ توکا ہم بیت کت کن، پاسٹ توکا ہم بیت کت کن، فیوچر توکا ہم بیت کت کن۔ دومی قسم مئے گورا استیں جستی گالرد۔ جستی گالرد، انٹروگیٹو سینٹنس، سندھی تہا گوشنتی سوالیہ جملو۔ ہما گالرد کہ آئی تہا جستے بہ بیت، آئی ہما جستی گالرد گوشیں، مطلب سوالے بیت۔ What are you doing? تو چے کنگے؟ What's your name? تئی نام کئے؟ Where are you going? تو کجا روگے؟ ہما گالرد کہ آئی تہا جستے مان بہ بی، تو آئی ہما انٹروگیٹو سینٹنس، جستی گالرد، سوالیہ جملو گوشت کنیں۔ سندھی تہا گوشگ بی سوالیہ جملو، بلوچی توکا گوشتی، جستی گالرد، انگلش تہا انٹروگیٹو سینٹنس۔ مطلب آئی توکا یک قسمے جستے بکنتے۔ سیمی قسم مئے گورا ہستیں پرمانی گالرد۔ پرمانی گالرد ءَ امپریٹو سینٹنس۔ سندھی توکا گوشنتی حکمیہ جملو۔ اے جملہ ءِ تہا یک حکمے بہ بی، یک فرمانے بہ بی۔ انگلش تہا امپریٹو سینٹنس سئے چیز ڈسکس کنتے۔ آرڈر، فوربڈ اینڈ ریکویسٹ۔ آرڈر مانا حکم، فوربڈ مانا منع، ریکویسٹ مانا عرض۔ Open your mouth, show me your teeth, give me a pen، منا پینے بدیتے، منا آپے بدیتے۔ امپریٹو سینٹنس ہمیشہ ورب ءَ چہ شروع بی، گالردا چہ شروع بی۔ آئی توکا منع، don't follow me, don't call me, don't laugh، مکندے، منی دمبا میا، منا فون مکن، آئی اے منع آیاں۔ ریکویسٹ مانا عرض، التجا، give me a pen please, water me please, open your books on page number 30 please۔ چانی پشتا پلیز لگی تھی۔ مانا حکمیہ سینٹنس سئے چیز باریکا ڈسکس کنتے، آرڈر، فوربڈ اینڈ ریکویسٹ۔ آئی ہما بلوچی توکا پرمانی گالرد گوشیں۔ اشیا چہ رند مئے گورا ہستیں اجکہی گالرد، ایکسکلیمیٹری سینٹنس، حیرت والا جملہ۔ اے جملہ یا اے گالرد بژن، وشی و حیرت ءِ اچانکیں احساساں ظاہر کنتے۔ Sudden feelings of a man are called exclamatory sentence. ہما گالرد کہ انسانی اچانک احساساں ظاہر بکنت، آ چہ خوشی شکلا بباں شر، غم شکلا بباں شر، حیرت شکلا بباں شر۔ Hurrah, we have won the match. خوشی ءِ یک اظہارے کہ ما، واہ واہ، ما میچ کٹتا۔ بزگ مرت۔ یک مردمے مری، مارا افسوس بی، ما گوشیں بزگ۔ یا افسوس، تو نیتکے۔ اے درو اجکہی گالرداں۔ واو، شٹ، ہرا، الاز۔ انگلش تہا اشاں انچیں لفظ لگی۔ بلوچی توکا اڑے، بزگ، ابو، الے، افسوس۔ ہر زمانے وتی وتی لفظ باں۔ میرا کسے اچرج والا لفظ یا حیرت والا لفظ یا بژن والا لفظ یا وشی والا لفظ وتی وتی زبان میں۔ چو انگلش اڑے گا، سندھی کا گوڑا اڑے، واہ واہ، شاباش، تمام سٹھو، ڈاڈو سٹھو، ایلیں لفظ سندھی وتی گا، انگلش وتی گا، ہر زبان اجکئی لفظ عجب کہ اے گال وتی وتی استاں، ہر زبانے وتی وتی چاشنیاں، وتی وتی لبزاں۔ پنچمی مئے گورا استیں واہگی گالرد، آپٹیٹیو سینٹنس، دعائیہ سینٹنس۔ اے گالردانی تہا انسان یک وتی واہگے پیش داری یا دعا کنت۔ May God bless you. Balochistan سبز بات، بلوچ راج مدام آباد بات۔ مطلب یک وتی واہگے ظاہر کنگ، واہگے ظاہر کنگ اے جملہ ءِ توکا، یا وتی یک دعائے کنگ، May God bless you, may you live long. اے انچیں جملہ ایں کہ آئی توکا انگلش تکا مے لگیت۔ اے مطلب تو یکی واسطہ یک دعائے کنے، یک واہگے دارے، آئی ءَ را ما آپٹیٹیو سینٹنس گوشیں، بلوچی توکا واہگی گالرد گوشیں۔ ایشی ءَ چہ پد مئے گورا کئیت انکاری گالرد۔ انکاری گالرد ءَ انگلش تہا گوشاں نیگیٹو سینٹنس، سندھی تہا گوشاں تی ناکاریا جملو۔ ہما گالرد کہ آئی تہا کار نہ کنگا ظاہر بہ بیت، آئی تہا کار نہ کنگ ظاہر بہ بیت۔ ہما جملو یا ہما گالرد کہ آئی تہا کار یا عمل نہ کنگ ظاہر بہ بیت۔ مثلاً، I am not going to school. She is not coming today. I will not go to Karachi. She did not go to school. مطلب، من نگن نہ وراں، اسلم اسکولا نہ روگیں، اے زی نہ اتکا، اے باندا نہ روتیں، یک عملے نہ کنگا ظاہر کنتیں۔ نیگیٹو سینٹنس ہمائیں کہ آ عملے نہ کنگا ظاہر کنتیں یا کارے نہ کنگا ظاہر کنتیں۔ Assertive sentence talks about a statement. Interrogative ask a question. Interrogative sentence ask a question. Imperative sentence give us a command, forbid us from something or request for something. Sudden feelings of a man are showed by exclamatory sentence, are called exclamatory sentence. Optative, wish. اگاں ما کسی ءَ وش کنگ لوٹیں یا کسی ءَ دعا دئیگ لوٹیں، آئی ءَ ما اودا ما آپٹیٹیو سینٹنس یوز کنیں۔ اگاں ما عمل ءَ نہ کنگ لوٹیں، اودا ما نیگیٹو سینٹنس استعمال کنیں۔ پدا من گوشگاں اسرٹیو مانا گوشتنی گالرد یک حالے دنتیں۔ It talks about a statement. آ یک اسٹیٹمنٹ دنتے۔ انٹروگیٹو سینٹنس جست کنتے۔ امپریٹو سینٹنس حکم دنتے، فرمان دنتے۔ ایکسکلیمیٹری سینٹنس انسان ءِ اچانکیں احساساتاں ظاہر کنتے، غم شکلا، خوشی شکلا، وشی شکلا، بژن شکلا، حیرت شکلا ظاہر کنتے۔ آپٹیٹو سینٹنس نیکیں دعائے کنتے، وتی یک نیکیں واہگے پہ شما ظاہر کنتے۔ نیگیٹو سینٹنس عمل یا کار نہ کنگ ءَ ظاہر کنتے۔